آهي ته تون مائي جادو سان هر چڪر ڏاج وٺرائڻ لاء شهر ويندي آهين؟ ها ها وسائي، اڄ جادو چوندي آهي ته هل مون سان گڏجي، مون کي ڪپڙي لٽي وٺڻ جي خبر ڪونه ٿي پوي ته هلي پاڻ وٺي اچون. ۽ توکي ته خبر آهي نه ته مان وٺندي آهيان ڇوڪرين جا ڪپڙا لٽا ڪنوارن جا مائي ته وٺي ايندي آهيان ۽ هر دفعي سان مون کي 500، 1000 تريء تي رکي ڇڏيندي اٿئي. ڀلا هيء مائي جادو ڪڏهن کان ايڏي سخاوت ڪرڻ شروع ڪئي آهي، جو توکي هر چڪر 1500 ٿي ڏئي؟ ۽ سخاوت وري ڪڏهون ٿي ڪري؟ توکي ته خبر آهي نه ته اهو هن جو ڪم مون ۾ ڦاٿل آهي، تڏهن هيء 5 رپيا منهنجي هٿ تي ٿي رکي. ڀلا اهو ته ٻڌاء، ڪو ڏاج به چڱڙو ورتو اٿس يا وتي ٿي جڳاڙ ڪندي؟ نه وسائي نه، جڳاڙ ڪونه ٿي ڪرئي ۽ هر دفعي سان ڀريون ڀري ايندي آ، ڀريون. اهو سچ پئي چوين يا منهنجو اندر ساڙڻ لاء وڏاهه پئي ڪرين؟ وسائي رڳو تنهنجو اندر ڪونه ٿي ساڙيان، اندر ته منهنجو به سڙيو پيو آ، جادو جي طرف کان، پر ڇا ڪيان، اهو سچ آهي. ۽ هڪ هڪ وڳو 5-5 هزار ۽ 10-10 هزار وارو پئي وٺي، اصلي ڀريون ڀري آئي آ ڪنوار جي لاء. ايڏو پئسو هن مائي جادو وٽ آيو ڪٿان؟ وسائي، ٻه زال مڙس ۽ هڪ ڇورو ته اٿن ۽ جيڪڏهن خرچ ڪن ٿا ته اجايو خرچ ٿورئي ٿا ڪن. سڄي عمر ته هن زال مڙس پئسو گڏ ڪيو آ. هي ئي ته وقت اٿن ته ڇوڪري تي خرچ ڪن ۽ ڪنوار کي سهڻو ڪري گهر پرڻائي اچن. ناني ساڻي، ڀلا اهو ته ٻڌاء ته سون وغيره ورتو اٿن؟ نه نه، اڃا سون ڪونه ورتو اٿس. اجايو جو مان ڪوڙ ڳالهايان. ها باقي چوي پئي. ته وسائيء پنهنجي ڀاء جي لاء 5 لک وارو سيٽ ٺارايو، مان پنهنجي پٽ جي لاء 10 لک وارو ٺارايندس. ٺهيو ٺهيو مائي، ڇڏ هاڻي انهن ڳالهين کي. اجايو اهي ڳالهيون ڪري منهنجو هانء نه ساڙ. وسائي، اندر ته منهنجو به سڙيو پيو آ جادو ڏانهن، پر ڇا ڪيان، توکي ته خبر آ نه ته مان وجهندي آهيان رڌي پڪي ۾ پاڻي، پر الائي ڇو جادو جو رڌي پڪي ۾ پاڻي اصلي مون کي پوي ئي ڪونه ٿو، موقعو ئي ڪونه ٿو ملي اهڙو. اوطاق ته خالي آ. عالم خان، لڳي ٿو دوستو کي خبر پئجي وئي هوندي. مان ٻن ڏينهن کان گم آهيان. هن اندازو لڳائي ڇڏيو هوندو. هاڻي مون کي اهو ٻڌاء ته ٻي ڪهڙي جڳهه آ جتي منهنجي سئوٽ کي قيد ڪيو اٿن. مون کي صرف دوسوء جي هيء اوطاق ڏٺل آهي. وڌيڪ مون کي ڪا به خبر ڪونهي ڪا. عالم خان، هاڻي اسان کي هتان نڪرڻ کپي. ڪٿي مسئلو نه ٿئي. پنهنجي ٺڪاڻي تي هلي وڌيڪ حال احوال هن کان اتي ٿا هلي وٺون. هن کي هتان وٺي هلو. وٺي هلو. دوسو، جيڪڏهن مارڻو اٿئي نه ته ڀل ماري ڇڏ. پر اڳتي مان هڪ وک به نه وڌندس. تنهنجو اهو شوق به پورو ٿو ڪيان. نه دوسو نه، هي راڻا خان کي زنده گهرجي، زنده. اڳيان ٿي هل وريام. اسان کي هٿ کڻڻ تي مجبور نه ڪر. مون تي هٿ کڻندين؟ ڪهڙو تون ابي جو پٽ آهين؟ اڳيان ٿي هل، ڪيائين نه رت ۾ ڳاڙهو. عزت سان هل وريام، گهڻو اسان کي مجبور نه ڪر. هي توهان جو وقت آهي. نيٺ ته منهنجو وقت به ايندو. جيڪڏهن تون اسان کان زنده واپس وئين نه، تڏهن تنهنجو وقت ايندو. هل اڳ ۾ ٿي. هل اڳيان جي هل. ادي جادو، جيئن تو مون کي چيو آ نه، تيئن ئي مون ڪيو آ. اصلي وسائيء جا آنڊا ساڙي آئي آهيان. اڄ رات ته هن کي ننڊ ئي ڪونه ايندي ۽ سج اڀرڻ سان اڄ تنهنجو در وسائيندي. ته ڏاج ڏيکار. هاڻي ته مون کي ڀلا 200 روپيا ڏي نه ته وڃي ڪوڙي کي ماني پچائي کارايان. چاڙا، ٺيڪ آهي مون کي 200 روپيا ته ڏجانء. ها 200 روپيا ته ڏيانو ٿو پر مون کي اهو ٻڌايو ته. ڪهڙو ٽپو پنجو ڪيو اٿو ۽ ڪنهن جي لاء ڦاهو تيار ڪيو اٿو. ها هي وٺو 200 رپيا. هاڻي ٻڌايو. جاڙا هاڻي تون ته بس ڪري بيهه. اهي اسان ماين جا مسئلا آهن. چپ ڪري هاڻي. ادا جاڙا مان سڄي ڳوٺ کي ٻڌائي آئي آهيان ته جاڙي جي پٽ جي شادي آ ۽ هاڻي ڏاج به اوڙو ئي ٺاهجو متان ماڻهو کلائي پنهنجي مٿان. ڀائي هاڻي وسار ته زور لايون ٿا پيا. باقي هاڻي مٿو ته پنهنجو ڪونه ڦاڙينداسين. اڙي ادي اسين مٿو ڦاڙي به اهڙو پڙو گڏ ڪنداسين، اهڙو پڙو گڏ ڪنداسين، اصل سڄي ڳوٺ جا وات پٽجي ويندا. ها ڏسجانء نه. ادا جيڪو پڙي ۾ توهان سامان ڏيندؤ ته اهو ته ڇوڪري وري واپس کڻي توهان جي ئي گهر ايندي نه. سياڻي تون ڇڏ جاڙي کي ۽ آئون توکي اهڙو پڙو گڏ ڪري ڏيکاريندس، اهڙو پڙو گڏ ڪري ڏيکاريندس جو ماڻهن جي واتن ۾ آڱريون پئجي وينديون. ها ۽ هر ڪو ڏسجانء ائين چوندو ته پٽ جي شادي ڪرائي ته جادو ڪرائي، باقي مڙئي خير آ. هوئي هوئي اهڙو ڪم ڪجانء، اهڙو ڪم ڪجانء جو اسان جي رهيل ڪچل زندگي ازلي قرضن لاهيندي گذري وئي. ادا جاڙا تون به ڪمال ٿو ڪرين ۽ الله سائين هڪڙو ئي ته پٽ ڏنو اٿو ان جي شادي ڪا دولن دمامن سان ڪا خوشين ناچن سان ٿئي نه. ها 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 ڪيون ٿا پنهنجو ئي ڍينگو ڍيري. بابا سائين جو کير. خوش هجي پٽ. بابا سائين مون ڪا به واٽ ناهي ڇڏي جو مان توهان جي سامهون ڳالهائي سگهان. پوء به توهان ۾ اميد ئي سمجهي آيو آهيان. مون کي معاف ڪندؤ. گوران بابا، تون اهڙي ماڻهو جي هٿ ۾ وئين جيڪو پنهنجي وڏي ڀاء جي عزت ڪونه ڪندو هو ته تنهنجي ڪهڙي عزت ڪندو هوندو؟ ۽ بابا هو ته توسان ڪا به همدردي ڪري ئي نٿو سگهي. بابا سائين، منهنجي به سوچ راڻا جيان غلط هئي. ڪڏهن به مان پنهنجو برو ڀلو نه سوچيو. بس اهي اکيون پوري راڻا جي اشارن تي نچندو رهيس. ۽ جڏهن راڻا جا مقصد پورا ٿيڻ لڳا ته مون کي پنهنجي مٿان بار سمجهڻ لڳو آ. اڃا وقت ناهي ويو گوران. تون ٻار ناهين رهيو هاڻي. بابا تون پنهنجي ڀلي ۽ بري جو پاڻ سوچي سگهين ٿو. بابا سائين، جيڪڏهن توهان جو هٿ منهنجي سر جي مٿان هوندو نه ته پوء ٿي سگهي ٿو مان پاڻ کي سنڀالي وڃان. گوران، بابا مون پنهنجي گهر جا دروازا تنهنجي لاء کولي ڇڏيا آهن ۽ پنهنجي نياڻي جي ڪري مون تنهنجون سموريون غلطيون معاف ڪري ڇڏيون آهن. ڏس پٽ، جيڪڏهن تون منهنجي چئي تي هلندين ته بابا تنهنجي عزت ٿيندي، باقي جيڪڏهن تو پنهنجون اهي ساڳيون ئي ارڏايون قائم رکيون ته بابا پوء تون هن گهر مان به جيئن توکي راڻا خان پنهنجي گهر مان تڙي ڪڍيو آهي. بابا سائين، هاڻي توهان دلجاء ڪيو، مون طرف ڏانهن توهان کي ڪا به شڪايت نه ملندي. بابا سائين، جيڪو به توهان جو حڪم هوندو نه، ان کي مان پنهنجو ايمان سمجهي پورو ڪندس. يار وطن تان ڦرندا. مٺل، اهي وطن تان دل کي خوش ڪندا. انهن ۾ ايترو دم ئي ڪونهي جو مون سان وڙهن. وري به ٿورو خيال سان گهمندو ڪر. جيڪڏهن نه اهو ڪتي وارو چڪ پائي ويا ته پوء پلان ته وٺڻو پوندو نه. تون انهن کي ڇڏ. هي وٺ، پورا 2 لک روپيا اٿئي. وڃي پنهنجو ڳهو چاڙهه. لالا تو ته چيو ته ڏيڍ مس ٿيندو، هي وري 2 لک آهن. مينهن 1,80,000 ڪري وئي. 20 گهر پيل هئا. ها پر تو پنهنجي خرچ لاء رکيا آهن. منهنجو الله مالڪ آ، تون وڃي پنهنجو ڳهو چاڙهه. اها تنهنجي مهرباني يار. مهرباني ڇا جي مٺل، جڏهن مون شادي ڪئي نه ته منهنجي مدد ڪجان. واهه لالا واهه، اها هاڻي ڳالهه ٿو ڪرين. تون رڳو حڪم ڪجانء، مان تنهنجو ٿورو ضرور لاهيندس. پوء ڇا سوچيو اٿئي؟ هلون اڪبر خان ڏي. چئبو ته مون کان سواء توهان ڪونه ويندؤ. مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته تون هوڏانهن هلڻ کان ڇو ٿو ڪيٻائين؟ سلطان لهرايان ڪونه ٿو. ادو اڪبر ڪو مون کي ڪوهي ڪونه کائيندو. جيڪڏهن ڪوئي نه کائيندو ته پوء ڇو نه ٿو هلين؟ هلو نه اسان سان گڏ. ادا، مان ته سمجهان ٿو ته راڻا خان اڄ ڪلهه اڪبر خان جي پاڇولي کان به ڊڄي ٿو. ملهار ڇرڪڻ وارا ڏينهن ويا. ادي اڪبر خان جهڙا هاڻي اچي ڏهه بيهار نه، تڏهن به راڻا خان کي لوڏي ڪونه سگهندا. ڇو ته راڻا راڪاس آ. پاڻ ۾ اجايو ضد ڇڏيو، هلڻ ڇڪيو. جيڪڏهن اڪبر خان گهر نڪري ويو ته وڃي سمهي رهندو ۽ اڄوڪي رات به اسان جي هلي ويندي. ته پوء هلو سلطان. چاچي، هن خاندان جي ڪري مان پنهنجي جان ته ڏئي سگهان ٿو. دردن جو درياء. چاچي اچو ويهو نه. ويهان ڪونه ٿي، مان پنهنجي روم ۾ ٿي وڃان. چاچي يقين ڪيو ته مان ڏاڍو شرمسار آهيان. تنهنجي غلطين کي اسان معاف ڪري ڇڏيو آهي، پوء شرمسار ڇا جي لاء آهين؟ گورام. بس اهو خيال رکجان ته وري اهي غلطيون ٻيهر نه ٿين. چاچي، هن خاندان جي ڪري مان پنهنجي جان ته ڏئي سگهان ٿو، پر ٻيهر غلطي نه ٿيندي. هن خاندان جي عزت جو خيال رکندين ته توکي بي پناهه محبت ملندي گورام. هتان توکي ايتري ته عزت ۽ محبت ملندي جنهن جو تون اندازو به نٿو لڳائي سگهين. چاچي مان وڌ ۾ وڌ اها ئي ڪوشش ڪندس ته توهان جي ۽ چاچا سائين جي اميدن تي پورو لهان. سدائين خوش ۽ آباد هوندين. الله ڪندو ته ڪڏهن ڏکيو ڏينهن نه ڏسندين. ڏسين پيو نه گهرام، هتي تنهنجي ڪيڏي عزت آ ۽ چاچا راڻا جي گهر ۾ سک جو ساهه به ڪونه پيا کڻي سگهون. ڇا ٿيو جاڙا، ڇا پيو سوچين؟ جادو مان هڪڙي نئين خبر ٻڌي آ. تون وڃي جاچ لئي اچ ته اهو ڪوڙ آ يا سچ آ. وري ڪهڙي خبر ٻڌي اٿئي؟ خبر اها آهي ته راڻا گورام کي پنهنجي گهر مان ٽيڪائي ڪڍي ڇڏيو آ. وڃي ڌوڙ پائن، اکو ئي پاڻ ۾ وڙهي مرن، تنهن ۾ اسان جو ڇا؟ اسان جو سڀ ڪجهه ويو جادو، سڀ ڪجهه ويو. پر انهن ۾ اسان جو ڪهڙو مطلب؟ تون پهرين منهنجي ڳالهه ته سر سان ٻڌ نه. پر نه سائين، توکي هر ڳالهه ۾ اهو ٽپڪو ڏيڻو ئي ڏيڻو آ. پهرين ڪنهن جي ماڻهو ڳالهه ٻڌندو آ، پوء ماڻهو ٽان ٽان شروع ڪندو آ. وڙهيا راڻا ۽ گهرام آهن ها، سر جي اچي توکي لڳي آ. اهو ان ڪري جو اهو ڇورو پنهنجي مائيء کي وٺي وڃي اڪبر خان جي گهر ۾ رهيو آ. ڇا؟ ها، تڏهن ته چوانء ٿو نه، جيڪڏهن واقعي اهو ڇورو پنهنجي مائيء کي وٺي وڃي اڪبر خان جي حويلي ۾ رهيو آ ته پوء ائين سمجهه ته راڻا ۽ گورام جي هڪ ٻئي جي چال آ. انهن کي انهيء خوف اچي ورايو آ ته مٺل جيڪڏهن شاديء کان پوء وڃي واقعي اڪبر خان جي حويلي ۾ رهيو نه ته مٺل سڄي ملڪيت جو وارث ٿي ويندو. انهيء جي ڪري گورام کي اوڏانهن موڪليو هوندئين. هاڻي آئي نه ڳالهه منهنجي سمجهه ۾. جاڙا، جيڪڏهن سچ ۾ اهو ڇورو وڃي راڻي جي گهر ۾ رهيو آهي، پوء ته اسان جا پير ڪونه کپندا ۽ اسين پوء ته ٻارهين ٻني تي ئي رهجي وينداسين هميشه هميشه لاء. انهيء ڪري چوانء ٿو ته هينئر جو هينئر وڃي اها جاچ پيچ لهي آ. منهنجي وڃڻ سان ڇا ٿيندو؟ ائين ڪر تون پاڻ وڃ ۽ وڃي ڏس ۽ جيڪڏهن سچ مچ ڇورو اتي رهي ٿو نه ته وڃي پنهنجي ڀيڻ جا ڪن ڀر. اهڙو ڪم ڪر جو مٺل جي شادي کان اڳ ۾ گهرام جا پير اتان لهي وڃن ۽ انهي ڇوري نڀاڳي کي گهر مان تڙي ڪڍنس. اهو جيڪو راڻو آ نه راڻو، وڏو ڏائڻ آ سائين وڏو ڏائڻ. انهي ڇوري کي پٽي پڙهائي موڪليو هوندئين ته مرندو مري وڃ پر انهي گهر مان پنهنجا پير نه ڊرائجانء. اهي جيستائين اڪبر خان جو ڍينگو ڍيري نه ڪندا تيستائين پنهنجي گهر مان پير نه ڊراهيندا. تون به ته وڏو کڙپيل آهين، ڪو گهٽ آهين ڇا؟ اهڙو وڃي ڪم ڪر، اهڙو وڃي ڪم ڪر جو ڇوري کي ٿڏا هڻي گهر مان ڪڍي ڇڏنس. خدا ڪري ائين نه ٿئي جيڪو اسان سوچيو آهي. پر واقعي جيڪڏهن ائين آهي نه. هو ته سائين اسان جا پير ان گهر ۾ کپندا ئي ڪونه. سائين، ڇا ڳالهه آهي؟ رات کان پريشان آهيو؟ ها بانو بيگم، رات سلطان وارا آيا، چيائون پئي ته ڇوڪري اسان جي حوالي ڪيو ۽ اسان هر قسم ساک ڏيڻ لاء تيار آهيون. پوء توهان ڇا جواب ڏنن؟ بانو بيگم، مون ته گهڻو ئي هن کي اعتبار ڏيارڻ جي ڪوشش ڪئي، پر اهو راڻا خان چئي پيو ته ادا ڇوڪري هنن جي حوالي ڪيو. انهي راڻا خان جي چڻگ تي سلطان ۽ ان جا ڀائر اوطاق مان وڃڻ لاء تيار ئي نه هيا ۽ چون پيا ته اسين ڀلي سائين تي هٿ رکي هر قسم جي ساک ڏيڻ لاء تيار آهيون ته ڇوڪري اسان جي حوالي ڪيو، نه ته اسان هٿيار توهان تي اڀا ڪنداسين. پوء توهان انهن کي اهو ته نه ٻڌايو ته سدوري اسان وٽ ناهي؟ ها، مون انهن کي چيو ته اوهان جي ڀيڻ راڻا وٽ آهي، مون وٽ ناهي. پوء راڻا خان ڪجهه نه چيو؟ خاموش ته نه هوندو؟ چوندو هوندو ته اهو سڀ ڪوڙ آهي، سدوري مون وٽ ناهي. ۽ سلطان ڇا چيو پوء؟ سلطان ته گهڻو ئي پئي ڳالهايو. چئي پئي ته خون جي بدلي خون ۽ ٻانهن جي بدلي ٻانهن. ۽ جيڪڏهن ڇوڪري اسان جي حوالي نه ڪيو ته پوء توهان کان سڱ چٽي ۾ وٺنداسين ۽ توکي گلوء لاء پنهنجي ڌيء جو سڱ ڏيڻو پوندو. ان سلطان جي ايتري همت جو هو اسان کي گار پيو ڏئي. بانو بيگم ڏوهه هنن جو به نه آهي. ظاهر آهي انهن جي جاء تي ٻيو ڪو به هجي ها ته هو آپي کان ٻاهر نڪري وڃي ها. پر پوء به مان هنن کي جيئن تيئن ڪري يقين ڏياريو ته اوهان جي ڀيڻ راڻا وٽ آهي ۽ مون هنن کي اهو به چيو ته ان ڳالهه جا مان اوهان کي ثبوت به ڏيندس ته ڇوڪري راڻا وٽ آهي. سائين، ڇا واقعي سدوري راڻا وٽ آهي؟ سدوري ان وٽ آهي يا نه، پر بانو بيگم تون ڏسندي وڃ ته مان ان راڻا خان کي ڪيئن ٿو ضايع ڪريان. اهو راڻا خان نه اسان جو سڄڻ آهي نه سلطان وارن جو. ادا، گهمي گهمي زمين ۾ کڏون وجهي ڇڏيون اٿئي. هاڻي اچي ويهه. مان سوچيان اهو ٿو، جيڪڏهن اڪبر خان سچو آهي ته پوء راڻا جهڙو ڪميڻو انسان توکي دنيا ۾ نه ملندو. ادا اهو ته آهي. توکي اڄ خبر پئي آهي ڇا؟ اها مون کي خبر آهي. پوء سوچڻ ڇا جو؟ سوچان انهي ڪري ٿو ته راڻا اسان سان به ائين ڪري سگهي ٿو ڇا؟ جيڪو ماڻهو پنهنجي ڀاء کي بخشي نٿو، اهو اسان سان چڱائي ڪندو؟ اسان هر موڙ تي راڻا جو ساٿ ڏنو آهي ۽ وتي ٿو اسان جي لاء کڏون کوٽيندو. ادا جيڪڏهن اڪبر خان راڻا جي مٿان شاهد بيهاري ٿو پوء توهان ڇا سوچيو آهي؟ پوء سوچڻ ڇا جو؟ پاسو وٺي ڏيندوسانس ڪک واري بندوق، رت ڪت ئي نه چٽيندس. منهنجو اندازو ته اهو آهي رئيس اڪبر خان اسان کي ۽ راڻا کي وڙهائڻ جي ڪوشش ڪئي آهي. اڪبر خان اسان جو دشمن ئي سهي پر هو ڪڏهن ڪوڙ نه ڳالهائيندو. هو سڌو سنئون ماڻهو آهي. اڪبر خان ٻن ڌرين کي وڙهائڻ جي ڪڏهن ڪوشش ناهي ڪئي. هو هميشه ٻن کي ٺاهڻ جي ڪوشش ڪندو آهي. ان ۾ جيڪڏهن هن جو نقصان ٿي ويندو آهي ته اهو به برداشت ڪري ويندو آهي. ان ۾ اڪبر جو ڪهڙو فائدو؟ پر اهڙو ڪم اڪبر خان ڪڏهن نه ڪندو. اهڙا ڪريل ڪم راڻا خان ئي ڪندو آهي. ان رات به راڻا هلڻ کان نٽايو هيو ۽ رات به هلڻ نه پيو چاهي ۽ توهان هن کي زبردستي وٺي هليا. جيڪا به حقيقت هوندي، سا سامهون اچي ويندي. مان وڃي راڻا سان ملي ٿو اچان. ڏسان ته راڻا ڇا ٿو چئي. ڀلي ڀلي مون واري نو ته بابا سڀني جون ڏاڍيون خدمتون پئي ڪري. بسم الله بابا بسم الله بسم الله. ها ادا سڀاڻي توهان جي گهر ايندي رڌ پچاء سکيل هوندي ته توهان جي خدمت به ڪندي نه. امان مون کي سڀ شيء تيار ڪرڻ اچي ٿي. ڪم ناهيان ڪندي ان جو مقصد اهو ناهي ته مون کي ڪم ناهي ايندو. جھڳ جھڳ جيئي منهنجي ڌيء جھڳ جھڳ جيئي. ادا اڄ ڪيئن اچڻ ٿيو آهي؟ ادي هتان پئي لنگهيس. سوچيم ته ويندي ويندي ڀلا سلام رودا جو ڪيو ٿا. بس ٻيو مڙئي ڪرا ڪو ڪم ڪونهي. خوش هوندي ادا خوش هوندي. ادي هي ڀلا هتي ڪيئن؟ ادا هاڻ گوهرام ۽ دعا اسان سان هت رهن ٿا. ادي دعا ته خير تنهنجي آ ڌيء اها ڀلي هتي هن گهر ۾ رهي ته ڀلي رهي. وري هروڀرو ان نانگ جي ٻچي کي ڇو ٿي پئي کير پيارين؟ ادا ڪجهه هوش ڪري ڳالهاء. گهورام به هاڻ اسان جي فيملي جو ميمبر آهي. ادي تون مون کان ننڍي 4 ڏينهن ننڍي توکي ان ڳالهه جي خبر ڪونهي. نانگ جي فطرت آ ڏنگ هڻڻ. ڀلي هو ڪيترو به ٽڳڙيء ۾ بند هجي نه پر جڏهن به هو ٻاهر نڪرندو نه ڏنگ ايندي اصل دير ئي ڪونه ڪندو. ادا هي اسان جو مسئلو آهي. تون پنهنجو ڪم ٻڌاء. چاچي، ماما صحيح پيو چوي. ماما کي ڳالهائڻ ڏيو. مون کي هن جي ڳالهين جو برو ڪونه ٿو لڳي. هي ڀلي ڳالهائي. اما، هاڻي ته توکي يقين ٿيو نه، ادا گورام بدلجي چڪو آهي. اما ڪونج، بابا اڳتي آ توهان جي مرضي. مون کي جيڪو چوڻو هو سو مان چئي چڪس. ڀلي توهان هن ماڻهوء کان پنهنجون اکيون بند رکو، پر مان توهان کي ڳالهه ٻڌايان صفن صفا. هي جيڪو ماڻهو آهي نه، اهو ماڻهو توهان سڀني جو ڪندو ڊينگو ئي ڊيري. ها. جيڪو ڪجهه مون چيو. اهو سمجهي وئين نه عالم؟ بابا سائين سمجهي ويس، توهان بي فڪر رهو، توهان جيئن چوندؤ نه تيئن ئي ٿيندو. هن وقت توکي اجازت آهي ۽ ها ستين بجي کان پهريان سڀ پهچي وڃجو، وڌيڪ دير ٿيڻ نه گهرجي. بابا سائين پهچي وينداسين. هتان ٿورو خيال سان وڃجو، ٿي سگهي ٿو ته راڻا خان جا ماڻهو يا سلطان وارا تنهنجو پيڇو ڪن ۽ ٻڌ. واپسي به اهڙي نموني سان ٿيڻ گهرجي جو ڪنهن کي ٻڙڪ به نه پوي. بابا سائين توهان بي فڪر ٿي رهو، سڄو ڪم ترتيب سان ٿيندو، ڪا به لاپرواهي نه ڪبي بابا سائين. ٺيڪ آ، هاڻي نڪرڻ جي ڪيو. هيء دنيا.